السلام علیکم۔ تو کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ مطلب گرمی تھوڑی بہت زیادہ ہے تے موسم کجھ نارمل تھیا ہویا ہے، ہلکا ہلکا ٹھنڈا تھیا ہویا ہے۔ تے اڄ دی روٹین تہاݙے نال شیئر کریسوں۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ پہلے جو بھی چینل پر نئے، چینل کو لائک سبسکرائب کر دیں اور ساتھ لگی گھنٹی کو دبا دیں تاکہ ہر نئی ویڈیو آپ کو ٹائم پر مل سکے۔ اڄ تک ملݨے اپݨے پیارے کزن نال، شان نال۔ مطلب اڳے تاں ہک وار ویڈیو ݙکھایا سے، اڳے مطلب تے ڄموں کھاوݨ ڳیا سے، او ویڈیو بݨائی سے۔ تے اے سارے جوان کھڑے ہن۔ اڳے ہک وار تاں شاید ملاقات تھی چکی ہوسی۔ اڄ جوان فیصل آباد تریجھی وار ولن۔ ملک صاحب کتنے ویلے ویسو؟ اڄ شامی ویݨے۔ ہتھ لیندے وے؟ جی ہاں۔ ہتھ لاؤ جے پہلے۔ تے پاݨی شاݨی جوان پچھوں لئی کھڑے وے۔ اصل اتھیں شودا فیصل آباد کماندے، اتھیں او حال رکھی کھڑے شودے نال۔ تے شودے نال تھیندا ظلم کھڑے۔ میݙا آکھسی، میݙی اے اپیل کر چا، ایہو میں تے ویڈیو بݨا چا، میں ݙس چا عوام کوں۔ بھئی اتھیں سب کماوݨا پوندے، گھر آنے، گھر ہی سب کماوݨا پوندے۔ ہݨ کیا تہاݙا گلہ ہے ملے؟ کوئی گلہ کائنی، کرنی تاں ہے۔ اچھا۔ جوان دا حوصلہ ٻدھی کھڑے پئے، جتھے ونڄو نا، محنت مزدوری کر کے کھاؤ، حق حلال دی کھاؤ، پچھاں نہ ہٹو۔ اے نہیں بھئی چوری چکاری کیتی، اے بڑا بندہ گڈ ہے، محنت مزدوری کر کے کماندے۔ تے سارے ہمارے کھڑے نے پرلا جوان، پرلا تاں اونویں چٹ ہے، اے جوان کتنا نے ماشاءاللہ دی، ماشاءاللہ دا۔ جوان دا میں چٹ ہاں، کے کراں، ہݨ کام شام نہیں کول نہیں جو تھیندا، کے کراں۔ لڳا رہندے تھوڑا بڑا، لیکن کے کرے، مجبوری ہے، کہیں نہیں کر سڳدا۔ اڄ صبح دے نا گھر پئے ہیں، تے صرف پاپے گزارا کرے پئے ہیں۔ اڄ روٹی کھادی کونی سے، تھکاوٹ ایݙی تھئی پئی نا، نہ پچھو والا۔ اڄ کل موسم اتنا چینج تھیا پئے نا، تھکاوٹ ہی بہت تھی ویندی بندے کوں۔ اڳے پچھے حالانکہ بندہ ودھا رہندے، لیکن اڄ کل بہت تھکاوٹ تھی۔ ارے موٹو، پاپے کھا رہے میرے۔ ایں ٹائم شام تھی ڳئی ہے تے مکمل تھوڑا تھوڑا بس ݙینہہ ہلکا ہی ݙینہہ کھڑے مطلب، تے اندھارا تھیوݨ والا، تھیا کوئی نہ، تھیوݨ والا مطلب۔ اڄ تک اپݨی سبزی دی حالت ݙکھاواں، مطلب کافی ݙینہہ دا پاݨی لڳا کونی، تے ایں ڳالھوں نا جوان سلام کراں کھڑے ہو، گھا تھی ویندے مڑ ڳئے اصل۔ اڄ تک اپݨی سبزی دی حالت ݙکھاواں، کافی ݙینہہ توں نا پاݨی لڳا نہیں، کیونکہ ساݙی ہک کھال بݨی ہوئی ہے نا، او کھال سسٹم نا او تھی ڳئی خراب، کافی ݙینہہ پاݨی لڳا تے ایں ڳالھوں سبزی ڳئی سک۔ اے پچھلا کھال دے پئے، مطلب اے توڑ تک کھجی لائن آندی پئی ہے۔ اتھوں میں لڳے کھالا بݨایا، اے توڑ تک ہی ہے، سبزی پراں ہی ہے، پاݨی ویندا ہے۔ لیکن کافی ݙینہہ توں اے پاݨی ایں سائیڈ کول آیا نہیں، تے ایں ڳالھوں نا ساری سبزی ویندی سکی ویندی ہے۔ تے تہاکوں ہݨ سبزی دی حالت ݙکھا ݙیواں کہ سبزی دی حالت ہݨ کیا بچی ودی ہے۔ اے کدو ݙے کنوں تھوڑے باڑے مطلب نا اے حالے کجھ ساوے کھڑے نے، لیکن توریں دی حالت نا بالکل نازک تھی ڳئی۔ اے تلوں ݙیکھو ولیں ساراں سکیاں ویندے۔ ایݙوں تاں بالکل مطلب ہر شے مطلب اے ختم تھی پئی ہے۔ اڳے جتھاں سبزی مطلب ماندی نہیں، اے پہلے ݙیکھ گھنو سبزی تے حالی وی پئی ہے، لیکن اتھاں ولی ڈھیر ساراں جے سک ڳئی ہن، حالی مزید سکدے ویندن۔ اڳلی وار پاݨی اتھوں لایا تے اسے ٻوٹے دے پروں بادری دے سائیڈ کوں، لیکن ہݨ بچݨا ہی امپاسیبل ہے۔ اللہ خیر کرے، ݙیکھو سبزی بچ پوے تاں۔ کدو۔ کتھاں کھڑے؟ ڄلو سائیں، ڄلو۔ کدو ݙکھاؤ تساں۔ وݙے کدو کی کرنے، اوندا کھاوݨ دا فائدہ ہی کونی۔ اے کتھاں کدو؟ چینا شیر ہے، کدو لڳا پیا بلاں۔ تقریباً ترے پا دا ہوسی آلموسٹ کدو، لیکن اے کھاوݨ دا کونی، کیونکہ بالکل وی اے پک چکے۔ سبزی نا جلے زیادہ معیار توں ودھ ونڄے، زیادہ سائز ودھ ونڄے، تے وت او اکثر کھاوݨ نہیں رہندی۔ ساݙے پاسے اکثر ہی تورن لڳیاں پن، او مطلب ٻہوں زیادہ پھلیاں پن۔ جیڑھے بندہ پھل ویندے نا، آ مثال لے گھنو، او کہیں کم دا نہیں رہندا۔ ایں سبزی دی ایہو حالت ہے۔ کال تے ݙیہاڑ تاں پکی نہ ہے تھلے نے۔ اڄ تے نہیں تھی راہݨی۔ جی ہاں۔ پہلے کڈھݨا پوسی وت ہے۔ ہاں، اے پک ڳیا تاں وت دوبارہ اونویں تھی آسی۔ جی ہاں۔ وت مزید ودھ ویسی۔ عوام تاں آہدی ہے کم کرݨا ہی نہ پووے موڑی۔ ماشاءاللہ اڄ آلو تے انڈے توے تے پکائے نے، بڑے مزیدار ہن۔ ایجھی مطلب مل ونڄے نا ݙوپہر کوں ایجھی روٹی تے ایجھی سبزی تے مزہ آ ویندے۔ تلے ہوئے آلو تے اگر انڈا مل ونڄے نا، ہے کیا مزے ہن۔ ایجھے مطلب ٻہوں گھٹ ودھ ایجھی خوراک کھاوݨ ملدی ہے، کیونکہ گھٹ ودھ ٻہوں پکیندے، لیکن جݙاں پکیندے نا، مزہ آ ویندے یار۔ I love you mom. لسی ٻہوں زیادہ ٹھڈی ہے۔ تے ہݨ موسم ٻہوں زیادہ چینج تھیندا پئے نا، تے ٹھڈیاں چیزاں، پاݨی کنوں ٹھڈی چیزاں جتنا ٻیاں جیڑھیاں ہن، انہاں پرہیز کیتا کرو۔ آ تے ونڄے، لیکن باقی کروں پچھاں ہٹا نہیں سڳدے، لیکن تھوڑی احتیاط کیتی کرو، کیونکہ اپݨی صحت خراب تھیندی ہے۔ ہاں لالا جی، کتھاں ڳئے ہو ساݙے وار؟ ہیں؟ لئیے بس۔ لئیے؟ خیر ہے؟ دوائی کرݨے ہک بندے دی۔ چلو صحیح ہے، دب کرا۔ میری حالت نا کافی ݙیہاڑاں توں وت خراب تھی ویندی ہے۔ اکثر تو میں چیک کروایا نا، ڈاکٹر دا خون دی کمی ہے، تو کوئی اوں آکھے ٹیکے شیکے وغیرہ ݙسن تے بھئی لوا، توں خون دی کمی تیݙی پوری تھی ویسی۔ لیکن میں حال تک صرف ہکو ٹیکا لوایا، ٻئے ٹیکے حالی منگوائی کونی۔ تے حالت خراب تھی ونڄے۔ اڄ ٻہوں زیادہ کمزوری تھی ودی ہے تے ٹرا نہیں ویندا، سر کوں ہلکے ہلکے چکر آندے ودن۔ پر حالا ویڈیو تے کریسو اینڈ، امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو پسند ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳے تو لازمی لائک اور دوستوں کے ساتھ شیئر کر دیں۔ تب تک کے لیے اللہ حافظ۔